سيدات والسادة، يتجدد لقاؤنا مع حضراتكم ضمن فعاليات معرض مصر الدولي للطيران والفضاء. والآن تبدأ فعاليات العرض الجوي في سماء مطار العلمين الدولي، والذي يشارك فيه عدد من فرق الاستعراضات الجوية والعروض الجوية المنفردة. نبدأ بفريق الألعاب الجوية المصرية سيلفر ستارز، ثم العرض الجوي المنفرد للطائرة الفرنسية غافال، ثم العرض المنفرد للطائرة السعودية يورو فايتر تايفون، والطائرة واي 20 الصينية التي تشارك لأول مرة في معرض طيران دولي، وأخيراً العرض الجوي المنفرد بالطائرة الإماراتية ميراج 2000. Ladies and gentlemen, we meet again with you within the activities of the Egypt International Air Show. And now, the air show activities begin in the skies of Al Alamein International Airport, in which a number of display teams and solo displays are participating. We start with the Egyptian aerobatic team Silver Stars, then the solo display of the French Rafale aircraft, the solo display of the Saudi Eurofighter Typhoon, and the Chinese aircraft Y-20, which is participating for the first time in an international air show, and finally, the solo display with the Emirati Mirage 2000 aircraft. السيدات والسادة، من جهة اليسار يقوم فريق النجوم الفضية وبقوة 9 طائرات بالاستعداد للإقلاع من أمام ساحة العرض في قيادة تشكيل سيلفر نمبر 1 بركات. Ladies and gentlemen, from the left, the team is taking off, fully loaded with 10 machines with the lead of Silver 1 Barakat. والآن يقوم الطيار المنفرد باكتساب السرعة اللازمة استعدادا للإقلاع وبدء أولى مناورات السيلفر ستارز. نتمنى لكم مشاهدة ممتعة ومليئة بالإثارة. In a moment, the soloist will be taken off. يستعد الطيار المنفرد لأداء دوران حاد لجهة اليسار والمرور من أمام المنصة لأداء مناورة التقلب الأفقي. And now the soloist is turning in a nice deep turn to perform roll. رحبوا معي بالطيار المنفرد ستار سولوست شحاتة. Welcome with our soloist, star soloist شحاتة. يقوم الطيار المنفرد بعمل دوران لجهة اليمين والمرور من يمين المنصة في الوضع المطلوب. Now turning to pass in front of us in a nice inverted flight. The performance defines the pilot, defines the control, defines the dedication of the soloist. من جهة اليسار يتقدم التشكيل لعمل دوران حاد على شكل سهم والمرور من أمام المنصة. Now ladies and gentlemen, to the front, slightly left, you can see the team approaching in an arrow formation in front of us. تشكيل يعكس قمة التناغم بين جميع أعضاء الفريق. الطائرة المنفردة ولجهة اليسار تتقدم لعمل حركة التقلب لأعلى. And the soloist is back and he's now zooming up. Run. With a nose down dive, he's increasing his speed to complete his harmony. يستعد الطيار المنفرد للعودة لجهة اليسار لعمل مناورة التقلب الأفق السريع من أمام المنصة. He will be back again, the soloist from the left, in a fast roll maneuver. Ladies
الأداء الرائع ومهارة الرائعة من الطيار ستار سولويس شحاتة. يتقدم فريق سيلفر ستارز من يمين المنصة لعمل مناورة الإعصار. To the front, slightly right. The team is approaching the tornado maneuver. In this piece of art, you can see Silver Knight, Khalifa, and Silver Four as it are spinning around in the team, nice and tight, to perform their dance nice and crisp. حيث يقوم سيلفر تسعة خليفة وسيلفر أربعة حازم بأداء دوران حول التشكيلة. Following behind, to the front, slightly right, the soloist in the Hurricane maneuver. يتم الآن عمل دوران لجهة اليمين لأداء مناورة لاجرون أثناء الدوران. And in a very good control. Passing, turning to perform lagrol. المشاهدة يقوم الطيار المنفرد بعمل مناورة هاي جيرول. And turning right again to turn up the show with and pulling some G's with the high G's roll. تتطلب هذه المناورة مهارة عالية للتغلب على تأثير القصور الذاتي. Against the gravity, he is pulling up the aircraft, maintaining his attitude, increasing his speed in a very nice control and harmony. يتقدم التشكيل من أمام المنصة لأداء مناورة القلب الكبير. And the team is back to the front, performing the big heart maneuver. حيث ينقسم التشكيل إلى مجموعتين في قمة الحركة ثم العودة مرة أخرى في نهاية الحركة لرسم قلب كبير في سماء العرض رمزاً للحب والسلام. As they split at the top to gather back at the bottom to in a complete harmony symbolizing love and peace. تحية لفريق النجوم الفضية. Back to the action, the soloist in the hesitated drop. وتستعد الآن الطائرة المنفردة للدوران من جهة اليسار وعمل الحلقة الرأسية لأعلى. Turning left, preparing to pull some G's and draw a perfect circle in the sky in the loop maneuver. أداء يوضح مدى المستوى المهاري العالي لدى الطيارين والقدرة على التحكم بالطائرة في جميع المحاور المختلفة. Reflecting himself, reflecting his training, reflecting his performance, the soloist is in control. يقوم الطيار المنفرد بعمل دوران لجهة اليسار والمرور من أمام المنصة لأداء مناورة حد السيف تحية للسادة الحضور. And he is now visual. You can see him passing in front of the viewing point in knife edge pass. Ladies and
and gentlemen, our team has been displaying since 1974, has a glorious history of participations. والآن يتقدم فريق النجوم الفضية لأداء مناورة الوردة المتفتحة. Given you their flower. كانت هذه آخر مناورة مقدمة من فريق الألعاب الجوية المصري سيلفر ستارز. That was the announcement to the end of our part and the beginning of the real displays. Thanks, special thanks from your beloved Silver Stars team. Mesdames et messieurs, bonjour. You will now assist to the Rafa Solo Display Show. Please give a warm welcome to Mimus. الآن تقلع طائرة رافال. Now performing high energy simultaneous waltz maximum turn rate. استعراضا لامكانيات الطياره والديناميكيه العاليه اللي بتتميز بيها يقوم الطيار بعمل مناوره هاي انرجي رول. Mimus is a former Mirage 2000 pilots. He has more than 2,500 hours of flight with 1,400 hours on Rafale. He will now come to us with a front loop max G-load. أقصى مقاومة للجاذبية واللي بتوصل لتسع أضعاف قوة الجاذبية، الطيار بينفذ مناورة لوب أمام حضراتكم. Rafale is a delta wing aircraft with canard that to maximize maneuverability. الطيار بيستعرض إمكانية التحكم بالطائرة على السرعات العالية، حيث أن الطيارة الرافال طيارة من طرازات الدلتا وينج المزودة بأجنحة صغيرة من الكانرز، واللي هي بتؤدي وبتساعد على ديناميكية الهواء وانسيابيته ومحافظة على سرعة الطيارة في جميع أوضاع الطيران. Mimus will now do an inventive turn at minus 3 Gs. During his display, Mimus can go from 100 knots to max 0.9. وحالياً الطيار بيستعد عشان يمر أمام حضراتكم بأقصى بسرعة الطائرة 1 ماخ واللي هي تعادل مرة من سرعة الصوت. He will now land in simulation, high performance, logo with full afterburner. في محاكاة لإجراءات الهبوط، بينفذ كل الإجراءات استعداداً للهبوط، وبعدين بيغير مسار الطيارة على ارتفاع منخفض، وبيكسب ارتفاع بأقصى قوة للمحركات بتشغيل نظام الافترburner.
passes to the square dance maneuver. Succession of four Mac G's turn, more than 10 G's. بينفذ مناورة بدعة سكوير دانس واللي هي عبارة عن أربع دورانات بيغير فيهم اتجاهه 90 درجة بأقصى مقاومة للجاذبية لمدة أقصر من 10 أضعاف الجاذبية 10 G's. Mimus is now preparing a low speed pass so you can admire his paint with French flag color in honor of the 90th anniversary of the French Air Force. الطيار بيستعد عشان يمر بسرعة منخفضة جدا بأقل سرعة للطيار وأعلى زاوية تعرض للهواء على سرعة 100 عقدة واللي بيخرج منها بعمل حلقة رأسية على سرعة منخفضة أيضا وده اللي بيميز الطيارة الرافال في إمكانياتها العالية جدا على الطيران بسرعات منخفضة. واللي بتظهر أمام حضراتكم كأنها ثابتة في الهواء. انطلاقاً من نفس السرعة البطيئة بيكسب سرعته وبيعمل حركة المناورة الأعلى لوب. During his display, it is able to endure minus 3J to 10G. Now, everybody look to the right and be prepared to the high speed pass. هيمر من يمين المنصة بسرعة عالية جدا واحد مال وهي سرعة الصوت. He is following it with maximum world weight front. هينفذ دلوقتي تقلب افقي او اللي هي حركه الرول باقصى معدل تقلب افقي للطياره واللي الطياره بتغير فيه اكتر من 270 درجه في الثانيه ودي من احد مميزات الرافال الكبيره. Mimus is now preparing for landing with a split S. وهنا طيار الرافال بيختم العرض بمناورة split S وبيخرج منها والاستعداد للهبوط والهبوط الحقيقي.
ودي كانت نهاية الفقرة المقدمة من الطائرة الرافال من القوات الجوية الفرنسية. Merci, we hope you enjoyed the show. Hello. السلام عليكم ورحمة الله وبركاته. إقلاع طائرة التايفون للقوات الجوية الملكية السعودية. صاحب الفخامة رئيس جمهورية مصر العربية عبد الفتاح السيسي، أصحاب السمو والمعالي والفضيلة والسعادة، السلام عليكم. إن العلا يحتاج إلى رجال ينظرون إلى الأمام، أمجادهم عدة وصفاتهم فذة، إنهم أهل مصر، مصر الدنيا، بلد النضال والشجاعة، أرض الأزهر والكنانة. تزيده الصعوبات صمودا وإخلاص أبنائه سعودا، متمسكين بقيم الولاء والفداء ومشاركين في التطوير والبناء. دخول الطائرة من اليسار. يقوم الطيار الآن بالصعود الارتفاع يتجاوز 10,000 قدم والدوران حول محور الطائرة عدة مرات. في قمرة الطائرة الرائد الطيار أمجد حمدي، ولد في تبوك ونشأ في خميس مشيط جنوب السعودية بجانب قاعدة الملك خالد الجوية، يبدأ حب الطيران الذي جعله ينضم للكلية الجوية. يقوم الطيار بأداء عدة مناورات متشابهة تبين مهارته وقدرته في تغيير الاتجاه بسرعة عالية، متجهاً الآن بزاوية 60 درجة إلى الأسفل. Back again on the right over the cloud line for a barrel roll. This time raising the nose, pushing stick, making 360 axis roll and easing the vertical pull. Clear position for the next maneuver. The next maneuver is the maximum performance 10. Pilot is experiencing more than 7 Gs, 7 times the force of gravity and body weight. يواجه الطيار الآن الرائد أمجد عبد الله حمدي 7 أضعاف قوة الجاذبية، أي 7 أضعاف الوزن. يمكنه تحمل قوة الجاذبية العالية بسبب انحناء زاوية المقعد ب30 درجة للخلف واللباس الذي يلبسه قبل دخوله للطائرة. This small radius 10 can make a huge advantage if dogfight situation presented in the operation theater or executing evasion maneuver to re-engage at a better aspect on the target. Going back again from the left for the inverted pass. عودة الطيار من الجهة اليسرى جعلا قمرة القيادة باتجاه الأرض. قامت الطائرة بأول طيران اختباري لها في عام 1998 ميلادي، ودخلت الخدمة ضمن أسطول القوات الجوية الملكية السعودية في عام 2009 ميلادي. ومنذ ذلك الحين حتى يومنا هذا تمتلك القوات الجوية أكثر من 100,000 ساعة طيران، علامة مميزة وفارقة في تجلي طائرة التايفون للقوات الجوية الملكية السعودية.
من اليمين المرور بسرعة بطيئة أفضل فرصة لتصوير الطائرة. From your right, the best chance to use your camera to take a photo for the ages of the broken stations of the RSAF Typhoon in the slow speed pass. قام الطيار قبل قليل باستخدام سرعة تقارب 120 عقدة وزاوية ارتفاع 24. Typhoon is a multi-role all-weather craft and can be used to enforce and maintain air superiority in operational theater anytime, anywhere. Can reach 65,000 feet, equals to 143 pyramids on top of each other. عود الطيار مرة أخرى من اليمين. هذه المرة للمرور بسرعة العالية. Again for the high-speed pass from your front. يقوم الطيار الآن بإعادة التموضع للمرور مرة أخرى من أمام المنصة والدران حول محور الطائرة عدة مرات قبل أداء مناورة الأخيرة والخروج من منطقة العرض. Again from the left for three Eleanor roll followed by the exit maneuver. One, two, and three. أخيراً صاحب الفخامة سيقوم الطيار بالخروج من منطقة العرض عبر الصعود لعشرة آلاف قدم في أقل من خمس ثوان بينما يواجه تسعة أضعاف الجاذبية. Typhoon is coming, pointing to you, pulling vertical in less than 5 seconds to 2,000 feet. تشرفت بتعليقي على العرض الملازم أول طيران نواف بن حامد العوفي ونتمنى أن نلقاكم يوم الغد بإذن الله. The new generation transport aircraft of Chinese Air Force. Please look forward to her maiden air show overseas. 现在登场的是中国空军运20飞机。 نرحب جميعا بالطائرة واي 20 طائرة النقل من الجيل الجديد والتابعة للقوات الجوية الصينية في أولى عروضها الجوية خارج الصين. Y20 is about to take off from your left. ستقلع طائرة Y20 بعد قليل.
of takeoff run is very short. The aircraft is soaring up to 2,000 feet with a large and pitch angle. تمتازت طائرة Y20 بمسافة الإقلاع القصيرة، والآن ستقلع وتكسب ارتفاع حتى ارتفاع 2000 قدم بزاوية ميل كبيرة. The attitude is very stable in this maneuver, showing the pilot's excellent flying skills. ثبات الطائرة في الزاوية الحادة وفي زاوية الإقلاع الكبيرة تظهر براعة الطيار وإمكانيات الطيارة بقوة المحركات العالية. Now Y20 is turning back to overfly the airfield with a continuous steep turn to the right. During the process, the lateral bank angle will change by 90 degrees. والآن الطائرة بتعمل دوران لجهة اليمين، دوران حد مستمر، وفي هذه العملية الطيار بيحافظ على زاوية ميل حتى 90 درجة مع ثبات ارتفاع الطائرة. For giant aircraft like this, the rapid change in low altitude places high demands on its performance. بالنسبة للطائرة بالحجم ده، التغيير الكبير ده في الارتفاع وفي الدوران يتطلب أداء عالي جدا، سواء كان من الطيار أو من قدرة الطائرة والمحركات. Please pay attention to 120's first overflight. Now it's aligned with the runway, quickly diving from 2,000 to 300 feet. حالياً هو على ارتفاع 2,000 قدم وهيفقد ارتفاع حتى 300 قدم في مسافة قصيرة وبسرعة عالية. Y20 is performing a steep turn to orbit. في هذه اللحظة يستقر على ارتفاع منخفض وبيؤدي دوران حاد لجهة اليمين. It's a big challenge for the aircraft's aerodynamic design and power of the engines. Lift will reduce during such a maneuver. بالنسبة للنظريات الديناميكية الهوائية، هذا يعد تحدي كبير إن هو يعمل المناورة دي على ارتفاع بالسرعة دي، ويحافظ على ثبات الطائرة ووضعها على هذا الارتفاع وكثافة الهواء المنخفضة. Engine roar like lions and demonstrates the aircraft's mighty strength. بهندسة ذكية للمحركات تصدر المحركات صوت أشبه بصوت النمر. Y20 is dancing in the sky with graceful maneuvers. حدة المناورات التي تقوم بها الطائرة Y20 عالية، وتجعلها في مقارنة مع الطائرات المقاتلة خفيفة الوزن. Y20 is the first 200-ton large transport aircraft designed and made in China, featuring long voyage, fast speed, and high payload. It demonstrates the capability of China's aviation industry in a new era, and is of great importance to the construction of a modern strategic air force. طائرة Y20 هي أول طائرة نقل كبيرة بوزن 200 طن تم تصميمها وتصنيعها في الصين، وتتميز برحلات طويلة المدى وسرعات عالية وحمولة ثقيلة، تظهر قدرة صناعة الطيران في الصين في العصر الحديث، ولها أهمية كبيرة في بناء قوة جوية استراتيجية حديثة. Y20 now is reducing speed for its second overfly. After completing the turn and aligning with the runway, Y20 will be ready for the coming diver approach. When approaching,
The aircraft maintains a high altitude, delaying its descent as much as possible. Once the descent starts, it views a large depression angle. حالياً هو بيصطف مع الممر من الارتفاع العالي وبيهجم على الأرض بزاوية كبيرة استعداداً للهبوط. هنا بيوضح إمكانية قدرته في السيطرة على الطيارة ومساعدة الطيارة بالمحركات القوية إن هو يؤدي مناورة زي دي على ارتفاع من عالي إلى منخفض. Ladies and gentlemen, Y-20 is flying past at low altitude in front of us. We can see its excellent performance. بيستعرض إمكانيات الطائرة في الحفاظ على ارتفاعها وسرعتها على ارتفاعات منخفضة. Y-20 now is starting and adjusting its configuration. It's ready for combat approach. الطائرة الآن تحلق في ارتفاع منخفض أمامنا، ويمكن رؤية أدائها الممتاز للطيران، وتستعد للهبوط في وضع الهبوط القتالي. Y-20 will make a short circuit to land. Compared to fighters, transport aircraft may not attack. But they have incomparable capabilities. تقوم الطائرة Y-20 الآن بأداء دائرة قصيرة للهبوط. مقارنة بالطائرات المقاتلة، الطائرة دي بتعمل دائرة ضيقة جدا، مدتها دقيقتين للهبوط. مقارنة بمثيلاتها من طائرات النقل والطائرات الكبيرة، فده يعد زمن قصير جدا ومسافة أرضية قصيرة جدا. Currently, a Titan circuit can be established within 2 minutes, track within 1 mile, greatly enhancing the aircraft's survivability. إمكانيتها على دخول الدائرة أو دائرة الهبوط في خلال دقيقتين والهبوط بيمثل الكفاءة العالية اللي تمت في صناعتها وكفاءتها العملياتية بحيث إنها بتأثر زمن الهبوط وبالتالي بتوفر في استهلاك الوقود. Please take a moment for this beautiful landing. ونرجو من حضراتكم الاستمتاع بمنظر الهبوط الجميل للطائرة Y-20. Y-20 is slowing down. Big applause to Y-20's excellent show. الآن تتباطأ الطيارة وتقدم إجراءات الهبوط في أقل مسافة. الآن سيداتي وسادتي مع عرض الطائرة طراز ميراج 2000 التابعة لسلاح الجو الإماراتي. And now, ladies and gentlemen, with the Mirage 2000-9 from the United Arab Emirates Air Force. طائرة الميراج 2000 هي طائرة حربية فرنسية الصنع. يمكنها أداء مهام متعددة في التحليق الجوي والهجوم الجوي على الأهداف الأرضية والحماية الجوية. The Mirage is a French military multi-role jet capable of carrying out various missions in all weather conditions. يعود الطيار بمحاذاة الممر في وضع الطيران المألوف. And ladies and gentlemen, that was a sweet inverted flyby over the runway. بسرعة قصوى تصل إلى 750 عقدة ومدى يصل ل 1500 كيلومتر وقدرة عالية على المناورة تمتاز الطائرة الميراج في ديناميكية الهواء العالية. And now, ladies and gentlemen, the Mirage pilot is carrying out a steep turn to the right, followed by a vertical loop in front of the platform. من جهة اليسار يقوم الطيران بعمل أداء مقلوب للمناورة loop.
And that was an outstanding performance by the Mirage pilot Major Murshid Al-Balushi. يظهر الكفاءة العالية للطيار أداء الطائرة والتناغم مع منورات الطيار. Again from the left, the pilot gains at his altitude with a steep turn to perform the rock and roll followed by a turn. من يسار المنصة يقوم الطيار المنفرد بكسب ارتفاع وعمل دوران حاد ويعود من أمام حضراتكم بأداء حركة rocking wings. Now let's watch the rock and roll. With more than 1,500 flyer hours, Major Murshid Al-Balushi is a Mirage instructor and an outstanding demo pilot. And now, with a steep dive, the pilot is about to carry out an inverted turn while the pilot endures up to negative 3G. أداء عالي من الطيار والآن يقوم بكفاءة الارتفاع للمرور أمام المنصة بسرعة عالية. Ladies and gentlemen, welcome the negative G. في مقاومة عكسية لاتجاه الجاذبية يقوم الطيار بالحفاظ على وضع الطائرة. Now, in a perfect time for the shot, as the next maneuver will be the low speed, low altitude, high angle of attack bar. حاليا سيقوم الطيار بالمرور أمام المنصة بالسرعة المنخفضة لاستعراض إمكانيات الطائرات من الشكل دلتا وينج للحفاظ على السرعات المنخفضة والأداء العالي للطائرة. Ladies and gentlemen, hands up, low speed, low altitude, high angle of attack, high performance from Major Khalil Al-Balushi. And now for the next maneuver. The impossible low turn radius, pulling down some G's in a tight circle in front of the platform. الآن يقوم بعمل دوران للمرور أمام نقطة المشاهدة على ارتفاع وسرعة منخفضة. وبعد أن أنهى ارتفاعه وسرعته المنخفضة، يقوم بعمل دوران في أقل من نصف قطر. This pilot is a Mirage instructor and demo pilot now with the grand finale with a fast roll followed by a loop extended configuration getting ready for getting into the downwind. في مناورة الفاست رول يخرج منها في أداء مناورة لوب استعدادا للهبوط الاستعراضي. بزوايا حادة وسرعة عالية يظهر الطيار مهارته وإمكانيات طائرته. Now, ladies and gentlemen, the pilot is getting his configuration ready for getting into the downwind, demonstrating the end of the show. بانتهاء هذه المناورة يقوم بتجهيز طائرته استعدادا للهبوط.
from Major Morshid Al-Balushi giving you a huge thanks for watching the Mirage 2000 belonging to the United Arab Emirates Air Show, declaring the end of his magnificent show. وبهذه المناورة يقوم بختام أداء العرض الجوي المقدم من القوات الجوية الإماراتية. والآن السيدات والسادة، السيد رئيس الجمهورية، نعلن انطلاق فعاليات معرض مصر الدولي في نسخته الأولى. أهلا وسهلا بكم على أرض مصر. Only I own it, I feel.